وزیر مملکت پٹرولیم مصدق ملک ءِ گوشگ انت کہ روس پاکستان ءَ را کم قیمت ءَ پٹرول ءُ ڈیزل ءِ دیگ ءَ تیار انت۔ زانگ بیت کہ وزیر مملکت ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ لس مہلوک ءَ را مبارک بہ بیت کہ مئے روس ءِ دورہ کامیاب بوتگ۔ گیش وزیر مملکت مصدق ملک ءِ گوشگ انت کہ ما گیش گیس ءِ پائپ لائنانی باروا گپ ءُ تران بوگا ایں۔ امیت کنیں کہ زوت اے معاہدہ ہم سوبمند بیت۔ گیش ءِ گوشگ انت کہ روس ءِ سرکاری کمپنیانی کرا ایل این جی دنیگا نیست۔ روس ءِ گونا دو گیس پائپ لائنانی باروا گپ ءُ تران کتگ۔ زانگ بہ بیت کہ اے معاہدہ ءِ درچ ءَ 20,000 ٹن ماہانہ ایل پی جی آرگ بیت۔ گوشگ انت کہ روس ءِ کرا انگا ایل این جی نیست، بلے زوت روس وتی کمپنیانی گونا تہی مذاکرات کنت ءُ کارخانہ جوڑ کنگ ءَ پد مارا ہم ایل این جی دنت۔ گیش ءِ گوشگ انت کہ ملکی معیشت 7 درسد ءَ دیما برگی انت۔ وزیر مملکت ءِ گوشگ انت کہ ملک ءِ دیما برگ ءِ ہاترا مارا اے وڑیں توانائی ءِ ذریعہ گیش کنگی انت، دانکہ ملک دیمروئی بہ کنت۔